السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولی۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، خوشحال ہوسو۔ اڄ جیڑھی ہے نا، بندے کیتی ہے میری دعوت، تے دعوت تے شام دی ہے، تہاکوں کوشش کریساں ݙکھاوݨ دی کہ کیا پکائے سی تے کیا نہیں پکایا۔ تے اوندی جیڑھی شرط ہے نا، او ہک وکھری ہئی۔ جو نبی پاک دے دور وچ جݙاں شادیاں تھیون ہا نا، تاں نبی پاک فرمیندا ہا یا نبی پاک کوں فرمیندے ہن بھئی تساں جیڑھے نا صحابہ کوں آہدے ہن بھئی تساں جیڑھا نا میݙے ایندے ولیمے تے آسو یا دعوت تے آسو تے روٹی گھروں گھن کے آسو۔ ایں وی آکھے روٹی گھروں گھن کے آسیں تے رائتہ سلاد وی گھروں گھن کے آسیں۔ میں آکھیا ٹھیک ہے۔ تے ہک کم دا میرا استاد وی ہے، اللہ اوکوں دیرگاہ رکھے۔ لیکن پھر وت وی میں قبول کیتے، میں آکھیا روٹی وی گھروں گھن کے آساں تے سلاد وی گھروں گھن کے آساں، مطلب سالن او آپ پکیسی۔ ہݨ میں ویندا پیاں، ہݨ جیڑھا نا میں وینا کوئی سواری ڳولینا، اللہ بھاویں موٹر سائیکل ہی میݙا کوئی نہیں کھڑا۔ سواری ڳولینا، سواری ڳول کے اتھوں میں کوئی گھنداں، مطلب کوئی سلاد واسطے یا کشے کوئی ایں واسطے سامان گھن کے تے روٹی جیڑھے نا میں کم پکائی نہ ویسی، تقریباً میں گھنساں اتھوں ایندے توں ہوٹل توں۔ تے ہݨ ویندا ودا میں سواری ڳولینا، سواری ڳول کے تے دکان تے وینا۔ میں جیڑھا نا ویندا وداں ٹردا۔ موٹر سائیکل ڳولینا، اللہ کریسی کوئی سواری لبھ پوسی۔ تے سلاد جیڑھا آہدا اوندے واسطے کوئی سامان گھندا۔ تہاکوں ݙکھینا، اللہ خیر کرے۔ فائنلی جناب میں پہنچ آیا موٹر سائیکل تائیں۔ پتہ کرنا ݙیکھاں ویلا ہے یا کوئی نہ۔ کیوں کتھے ڳئی ہو؟ ہاں۔ ݙیکھ میں گھن آؤ چابی۔ چھوہر ڳیا ودے چابی گھنݨ۔ پٹرول ہے مہانگا۔ میں چلو ݙیکھ گھناں، پٹرول کھڑے یا کوئی نہ۔ نہیں، نہیں نظردا۔ پٹرول کھڑا ہے، پٹرول نہ پوݨا پوسی۔ ساری چٹی نہ پائے ونڄے نا۔ اگر اوں آکھے روٹی پکوائی آ، سلاد گھدی آ میں گھروں، رائتہ ہی گھروں بݨوائی آ۔ میں آکھیا پٹرول نہ لڳ جی پائے ونڄے۔ اے لنگھ ڳئے چابی گھنݨ۔ موٹر سائیکل دے کول کھڑا، چھوہر ڳیا تے چابی گھنݨ، چابی گھنݨ تے وینے، اللہ خیر کرے۔ تے تساں میرے نال رہسو اللہ دے حکم نال۔ جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جیڑھے نویں آئے تے سبسکرائب کرن تے گھنٹی والے بٹن کوں وی ٹڑک کر چھوڑن۔ ٹھیک ہو ڳیا جی۔ چابی آ ڳئی ہے جناب، تے وت ہݨ اللہ خیر کرے، میں جیڑھا نا ویندا پیاں۔ یہ کیٹے جن نے، کیٹے جن نے؟ ہاں؟ کون ہے؟ کیٹے جن نے؟ یہ ݙوہیں کیٹے جن۔ یہ کھیت دیکھݨ کیسے چلا؟ گیٹ تو کھول چا۔ کھولے۔ دروازہ کھولو۔ میں ویندا پیا صرف سبزی گھنݨ بس۔ کتھوں؟ ٹائم لڳ ونڄݨا ہے۔ ہاں؟ ٹائم ونڄݨا ہے۔ تو بندہ چیز ہی کہاں کرنا مانگے نا، حال تک ڳیا کون ہم۔ مٹھائی گھنے تے کتنی ہم تک؟ ہاں، تو وہ کیا گھنسے؟ ہونی پیسے ایک بار چلو گھر ہے۔ او، میرا سوتر بیٹھا ہے۔ اے، کیٹیاں کتھاں ویندا پیا؟ ہیں؟ اے مارکا کے نال نہیں کھڑے۔ اے بابا اتر آیا کھڑے جٹ۔ گئی ٹرالے پھوتے ہی کھڑے۔ 500-600 مݨ دی۔ بھائی اے۔ تے میں جیڑھا نا ہݨ ویندا پیاں۔ اللہ خیر کرے۔ اے میرا سکا سوتر ہے، بیٹھا سامݨے ݙیکھ گھنو۔ میں ہݨ چلدا پیاں، اللہ خیر کرے، موٹر سائیکل تے۔ اینوں کوئی نال ݙیندا کھڑے میرے نال۔ او اے تے نہیں چلدا۔ شاید کھڑا ہے سر بیمار۔ میں فی الحال پیا چل۔ تے موٹر سائیکل جیڑھا نا بڑبدا ودے، اللہ خیر کرے، میں تاں بند تھی ڳیا، میں لڳا۔ ہاں، جئیں ݙتے موٹر سائیکل، اوں آکھے جیویں چائی ویندے موٹر سائیکل، کیوں کیتے اٹھی ولسے۔ او منگی ہوئی چیز ایویں ہوندی ہے نا، او تریمت کوئی منگی کہیں تریمت کن بوچھݨی، تے اوں آکھے جی بوچھݨی تاں ݙتی چا، شادی دے بعد ہکی دے کٹھیاں ڳئیاں ݙوہیں تریمتیں۔ جیلے گھلیجݨ پووے تاں او آکھے، ݙیکھ ہݨ گھلیندی نہ ویندی۔ ولا وت جیلے پچھݨ پئے، ݙیکھ ہݨ پچھیندی پئی، ݙیکھ ہݨ او تے بھاڄی وی ݙیندی پئی۔ مولا ہاری کیا مرے ہوں۔ تیکن تاں آکھے، نہ منگاں، او ٹھیک ہے۔ تاں رستے وداں، اللہ خیر کرے، پہنچدے تہاکوں ولا ݙکھینداں تے کیڑھی کیڑھی شے گھنداں تے کیڑھی کیڑھی شے نہ گھنداں سلاد واسطے۔ ہاں، فی الحال میں سواری دے اتے ہاں۔ فائنلی جناب، میں پہنچ ڳیا سبزی والی دکان تے۔ سبزی گھنداں تے وال ایویں تھی ڳئے جہاز والی جا۔ جی السلام علیکم۔ سائیں، کیا حال ہے؟ خیر؟ سبزی ݙیو چا۔ جی، جی چاچا۔ کیا حال ہے؟ خیر جی۔ کیسے؟ ٹھیک ہو؟ اچھا۔ شادی میں گھر آلو نویں ہن؟ کتنے کلو؟ ݙے چا۔ تے کتنا؟ 100 روپے کلو؟ 100 روپے۔ اوں 60 روپے آکھن، توں 100 آہدیں۔ میں 100 کھڑا نا۔ کوڑ کوئی نہیں میری ڳالھ۔ اے پتہ ہے، اے جیڑھا بندہ کھڑے سبزی والا، تے میرا استاد ہے، ایندے گھر گاہک زیادہ ہوندے، اے تھوڑا لٹیندے۔ جیڑھی ٻئی مخلوق ڈھیر لٹیندے۔ میکوں استاد سلاد ݙے چا، چٹنی واسطے۔ تے ہاں، ہاں۔ سبزی دکان ایندی ہے اتھاں میتلے چوک تے، تساں جیڑھے نا گھنسو، پہلے دفعہ جیلے آسو نا ہک دفعہ، تے تہاکوں پروٹوکول ملسی، پچھے نک تے کن نہیں کپسی۔ استاد ݙیسیں کھپیسیں لادا۔ اے سارا ڈیلر اسی وݙا، او ملک جاوید۔ تے ݙے یار۔ آلو ݙے چا، ٻیا جیڑھا نا چٹنی دا سامان سارا ݙے چا۔ بس سلاد شلاد، معاملہ روٹی دا پتہ ہی کرݨا ہے۔ ہر شے دی بݨا۔ مال کون ہے وچ نے؟ ہاں، انہوں آلو پا ہلکے ہلکے۔ اے گوشت کیا پاتا میں؟ اوکے۔ اچھا، اچھا۔ شامی آواں؟ میں منڈی تے چڑھیا ساں۔ چلو، شامی آندے پئے، کوئی ایک ہی ٹینشن۔ ٹھیک ہے یار، کیا مسئلہ؟ آؤ سر، اتھاں آئے کنے سر، اُتے آؤ۔ کتھاں ویندا پئے؟ آؤ تاں۔ اے استاد کوں جیڑھا نا قلم بند کرݨا پیا، ساکوں لٹیندے۔ کیویں؟ پہلے مکھݨ لیندے، پچھے چمڑی لا ڳئی۔ چمڑی لا، اے میرے کیا ویڈیو؟ خدا دی قسم ہے، ویڈیو توں، ویڈیو والے آکھیا جی 60 روپے گھنݨ لڳا۔ تہاکوں میں پتہ لڳ ڳیا نا، میں تہاݙی گھر والی کوں۔ جتنا ڳڑ اتنا مٹھا ہے، جان ساری پٹے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ݙے چا آلو، مرچاں ݙے چا ساویاں۔ پاݨی آ ڳئے سارے، مرچاں آ ڳئے، نبو آ ڳئے۔ تے تھوڑے ٹماٹر ساتھ۔ ٹماٹر بھی آ ڳئے۔ اللہ دا کرم۔ ایہو کرݨی او، ایہو کرݨا۔ رہتو۔ سویرے منڈی تے نہ لڳا۔ اچھا، ٻیا ݙس۔ اے نبو آ ڳئے، مرچاں آ ڳئے، ٹماٹر آ ڳئے۔ دھانیاں۔ دھانیاں آ ڳئے۔ بس۔ بس ٹھیک ہے جی، میں فی الحال اے گھن گھدی ہے سامان ایندا۔ چٹنی دا۔ ایکوں ٻاہر ٹنگیندے۔ ٹنگ کے تے ولا ویندا پیا اُتے۔ اچھا، تے ہݨ جیڑھا میرے ذمے کم لڳا ہے نا، بھئی دعوت میرے کول ہے تے روٹی توں پکوا۔ تے میں کن پکدی ہے نا، تے لہذا میں جیڑھے نا ہوٹل تے پہنچ ڳیا، انہاں کن پچھداں بھئی روٹی کتنے دی ہے؟ تے کیویں ݙیسو؟ مانا رعایت کریسو؟ ہاں؟ اسلم نہ مکاواں تے نہ مکاواں۔ اسلم انتے ݙیکھاں۔ اے با اسلم تے میکوں لٹ کھاسی، اوراں ݙیکھ میرے انتے۔ ݙے دے نہیں۔ چلو مرضی والا میاں۔ با میں ویندے نہیں واگو کر۔ چاہ پیندا ٻیٹھا؟ جی ہاں۔ پیڑے کھڑی ٻیٹھا؟ پیڑے کھڑی جی۔ اچھا، روٹیاں میکوں چاہیدیاں کتنیاں؟ جی۔ 20۔ 20۔ ہاں۔ تے پیسے کتنے گھنسیں؟ 20 روٹیاں دا؟ 20 روٹیاں دا۔ 20 روٹیاں دا بݨ ویسی 400۔ یار، آپاں تے کھڑے ہیں، چھوٹی کیا تے وݙی کیا؟ فرق نہیں نا چھوٹی وݙی دا۔ چھوٹی کتنے دی، وݙی کتنے دی؟ چھوٹی 10 روپے دی، وݙی 20 روپے دی روٹی۔ یار، 7-8 روپے، 7-8 روپے ان کا ڈش۔ تندور والی ہو۔ تپل تے لڳدی ہے، تندور وچ لڳدی ہے نا، 20 گرام والی روٹی۔ اچھا، اے مطلب سودا مکلو تے ایندے نال نہیں تھیندا، اے مہانگی روٹی منگدا ہے۔ اے میکوں آہدا ہے کتنے؟ 20 روپے جی؟ ہاں، توے والی روٹی، وݙی روٹی۔ وݙی روٹی 20 والی۔ ہاں۔ دھیان نہ کرا، اے دھیان نہ کرا، اے نا، اے پتہ ہے، اے کیا ناں ہے جی، ڈی سی او ݙیہدا ٻیٹھے کوں۔ ڈی پی او ݙیکھسی۔ اچھا، ریٹ پچھا پئے روڈ وݙی ہے۔ توے دی روٹی جیڑھی وݙی ہے، تپل والی، ہاں۔ کیویں ݙیندے پئے؟ توں روپیہ روپی نہ کرو، خرچ ݙیندے۔ توں پچھ پئے کیویں؟ 20 روٹی کیویں، میں کیا پتہ؟ اے ہݨ 10 والے، 20 والے پیڑا۔ کہیں کول پچھا کیویں جلدی؟ اے پیڑا 10 والے، 20 والے۔ 20 والا ہک۔ تے ہݨ کون کریسی رعایت سارے تے؟ حکومت کریسی پیا۔ ہاں، حکومت اڈھا 800 چ ݙیوے تے اساں 1500۔ حضرت، ایویں کرو تساں۔ ہاں۔ تساں جیڑھے تے 10 والا پیڑا بݨا کے جاندے۔ کھاڑ میکوں ݙکھاوݨ ݙے یار، ویور کوں۔ تے میں نال سیندا پیا ظلم، حاجی۔ پر 10 والا تے 20 والا ڳالھ تاں ہک ہے۔ وزن ݙیکھ، وزن۔ ارے، ݙیکھ، او ہے ای والا، او جیڑھا، ایہ نہیں والا۔ 10 والا تے 20 والا، میں ہکو لڳدا۔ ہاں، ایہ ݙیکھ، حضرت انصاف کریں، میں ٹھیک کراں ݙیواں۔ ہاں؟ ٹھیک کراں ݙیواں۔ ٹھیک بھائی۔ کرے تو ٹھیک بھائی۔ ٹھیک نہیں کراں ݙیواں، مذاق چھوڑ کے میں لٹیندے پیا۔ میں کوئی دعوت پوندی ہتھوں ہے۔ جیڑھا دعوت پکیندا پیا، اوہاں کہ روٹی تے چٹنی تائیں گھن کے آویں۔ روٹی تے ݙیکھ۔ ارے، 400 دی ہک روٹی، ہک بندہ تو روٹی کھانے جیڑھی تاں کھانا۔ ہاں، اے ٹھیک آکھے، اے ٹھیک آکھے۔ اچھا، بندے ہیں کتنے؟ ہاں۔ پنج۔ پنج بندے کتنے روٹی ہووے؟ پنج بندے کو؟ ہاں۔ اے 20 روٹیاں دا، 15، ترے روٹیاں مال تے کھانے، تساں ترے ترے پھرنے تو نساء تھی میں جیڑھے تہاݙی صحبت دی ترے ترے پھرنے ہیں نا۔ ہاں۔ تو آپ لوگ سب تو زیادہ روٹی تساں کھاندے وے۔ ہاں۔ ترے روٹی نال تساں بچا سڳدے وے۔ ہے ایویں۔ ہاں۔ پتہ توں بھرنا سا کیا پتہ؟ میکوں پتہ ہے، میکوں پتہ ہے، میں ایمان دا پٹکا، ایمان دا پٹکا توں وتی بیٹھا۔ اے وی ٹھیک ہے۔ نہیں، امر نہیں، نہ کرو، بس سودا میں۔ 5 روپے سب کو لوائی کرے۔ ہاں، اے ٹھیک آ ڳئی۔ پیڑے بݨائی ٻیٹھے۔ تساں ایویں کرو، با نہ تہاݙی نہ میݙی۔ ہاں۔ 20 روپے تساں آکھن نا۔ با تہاکوں 10 روپے ݙیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، بس۔ ٹھیک ہے بھائی جان۔ مکا۔ 10 روپے، 10 روپے لا ݙے بھائی انہاں کوں۔ ہاں، ہاں، لا ݙیسن، ولا، لا ݙیسن۔ ہاں، 10 ہی لا ݙیسن۔ اچھا، تے میں جیڑھا نا ہݨ ولا ویندا پیاں گھر۔ میں ولا ولیا نا۔ اچھا۔ تے پیسے چاہیے وا۔ تاں لکھاں روپے جو ڈرامے باز، ڈرامے باز پیسے چاہیے۔ او پانی گارو لیلا، لیلا کھڑے۔ میں تاں لیلا کوٹ کھوا۔ میں تے نہیں۔ ہاں۔ تیں ڳالھ سمجھی نہیں حضرت۔ مہمان، میکوں تھئی اڄ دعوت۔ اچھا۔ کہیں فون کیتا ہے؟ ہاں، ہاں۔ تیری دعوت پکائی پیاں۔ اچھا۔ او جیویں نبی پاک دے دور وچ نہیں صحابہ کوں آہدن بھئی دعوت تے وائے روٹی گھروں ٻدھی ہے وائے۔ او آپ سمجھ ولیمہ ہے۔ ولیمہ ہے۔ سبحان اللہ۔ تے ولا اوں میکوں آکھے روٹی تے رائتہ سلاد۔ او توں گھن کے آسیں، باقی سامان میں کریساں۔ 500 دا خرچ، باقی میں کریساں۔ لیکن وت وی اوندی محبت ہے یار۔ محبت ہے، ہوا کی محبت ہے۔ تاں میں جیڑھا انہاں نال فائنل کر چھوڑی ہے، اللہ دے حکم نال۔ شکر، شکر آؤ سے نہ اتھاں ہے۔ پتہ نہیں کیا شے اللہ ڄاݨدے۔ پنج بندے ہیں، بکرا کرو کونے پنج بندے کرو۔ تاں ایں وقت میں ویڈیو دا کرنا اینڈ، تہاکوں ہوٹل دا سارا ماحول ݙکھا ݙتے میں۔ مزید وی جیڑھا میں تہاکوں میں ݙکھا ݙیواں۔ کیا اے کیا ہے؟ ہاں؟ صحبت پکی پئی ہے، ہائے، ہائے، ہائے۔ اے کیا ہے؟ خالی ایندے اے چاہ پکدی ہے۔ ایندے اچ دودھو۔ اوہ، کیٹو، کیٹو ودی ہے، پر بلی بھڄ ڳئی ہے۔ میکوں بڑی بھاندی ہے بلی۔ تاں تب تک کے لیے ہم کرتے ہیں آپ کو اللہ حافظ۔ تساں ایویں کرو، میرے چینل کوں سبسکرائب تے بیل آئیکن گھنٹی والے بٹن کوں وی ٹنک کر چھوڑیسو۔ اللہ حافظ۔